چیزے کیت، بلے ما گیدی قصہ ءِ بابت ءَ گوشیں۔ تو ایشی ءِ ارزشت، خاص کر بلوچی گیدی قصہ آنی، بازیں چیزے نزارگ بوتگ، کتابی شکل ءَ چاپ بوتگ، بازیں مردمانی سینہ یات بوتگاں، واری بیران بوگا گار بوتگاں۔ تو آئی اہمیت و ارزشت اہمیت چنچو زیادہ ایں، پرچہ کہ آئی توکا میسج و کلوہ پیغام ہستیں، سبق آموز ہستیں، آئی توکا ہما چاگرد ءِ عکاسی ہم گندگا بی، مزاج و رویہ و نفسیات بلوچ ہم ظاہر بی۔ اے بابت ءَ چیزے گوش۔ اچھا، پروگرام ءِ بندات بوگا چہ پیسر من تو دیوانا اتیں، ما گوشگا اتیں کہ گیدی قصہ و گیدی شاعری یا شاعری و قصہ ءِ درمیان فرق چی ایں؟ جی۔ اورل پوئٹری گیشتر کہ سرزبانی شاعری۔ ما گوشتگ ات کہ سرزبانی شاعری یا شاعری کہ استیں آ قومی ایں، آ ایتھنک ایں۔ شاعر ءَ شعر بستہ یک واقعہ یے محفوظ کنگ ءِ واسطہ۔ بالکل۔ داستانے چیزے بوتہ، جنگے بوتہ، جدلے بوتہ، ہورے بوتہ، ہارے بوتہ، اوپے بوتہ، کجام یک قضائے بوتہ، حتی کہ آئی ءَ رومانی بوتہ۔ رومانی بوتہ، آئی ءَ شعرے بستہ، آہر محفوظ کنگ ءِ واسطہ، پدا شاعراں، گوشندہاں آہر جتا ما شعر آرا، او مہلوک ءَ را سر کتا۔ گیدی قصہ کہ استیں آ یونیورسل آں۔ یونیورسل۔ او لفظ گیدی ہر کسا جوڑ کتا۔ سکیں کوہنیں ٹرمے کہ جوڑ کنگ بوتا، من نزاناں کئے جوڑ کتا۔ سردار خان گشکوری جوڑ کتا، دگریا جوڑ کتا، بلوچی اکیڈمی ءَ شاید اولی رندا گیدی قصہ پہ عوامی قصہانی واسطہ استعمال کتا۔ اے سکیں شریں لفظے، پرچہ کہ گیدی ءِ بلوچی ءِ معنی ورلڈ ءِ، گلوب ءِ، یونیورسل۔ قصہ یونیورسل آں، قصہ آناں کہ استے ایتھنک چاپ آہانی سرا نیست۔ او قصہ آنی اہمیت اش انت کہ قصہ قوم آناں آہانی کوہنی، آہانی گوں دگہ قومیت و قوماں گوں تعلقات و رشتہاں پیش داراں، آئی ہسٹری ءَ پیش داری۔ پرچا کہ قصہ آنی توکا مثال برا، انو انٹرنیشنل اسکالرشپ کہ استے، آہاں قصہ آناں مختلف بہرانی توکا بہر کتا کہ ہر یہ بہری آرا آ گوشاں موٹف یا پلاٹ۔ قصہ آنی موٹف و پلاٹ آنی توکا یونیورسل کہ استے ہم آہنگی استے۔ بے شک۔ مثال برا ما چہ ادے آہگا چہ ادا نندگا پیسر ہمے گپ ءِ سرا بحث کنگا اتاں کہ قصہ قدیم، قدیمی قدامت قصہ آنی چی ایں؟ ما ہمے گوشتگ ات کہ ہچ زانگ نہ بی۔ او امکان ہمیش انت کہ انسان پیداک بوتگاں، آہاں قصہ جنگ شروع کتا تاں روچ مرچی۔ یکے چہ کوہنتریں داستانانی توکا ہندوستان ءِ پنچا تنترا ایں۔ بالکل۔ پنچا تنترا کہ استے، ہچ زانگ نہ بی کدی نبشتہ بوتا، بلے کوہنتریں آئی ءِ دست نبشت کہ دست کپتا، آ 300 سال قبل مسیح، بزاں مرچیا چہ 2300 سال کوہنتریں۔ پدا رندا کہ استے 200 چہ گیش زباناں آئی ءِ ترجمہ بوتا۔ او انگہ ترجمہ بوگا ایں، جنگ بوگا ایں۔ آ چی آں؟ آ ایشاں کہ لہتیں قصہ آں کہ یک شاہزادہ یے واسطہ بادشاہ گوشت کہ من چک ابر نزوری، نوانی، تو یک بدھسٹ منک یار گوشتے کہ تو آہر بوانے، آہر سبق بدے۔ آئی دگہ ہچ نہ کو، آئی روچی یک قصہ جا آئی واسطہ۔ نو ہمے قصہانی توکا آخرا کہ استے یک سبقے استا، یک لیسنے استا کہ انگریزی ءَ گوشنتے، بزاں یک سبق آموزیں نتیجہ استا۔ نو اے قصہ پدا بازیں ہمے گوشن کہ مثال پر الف لیلہ ما گوشگا اتاں کہ چہ بائبل ءَ رند، چہ درستاں گیشتر وانوکیں کتاب کہ بوگا ایں، آ داستان الف لیلہ ہاں۔ یورپا ہچ لوگ نی کہ داستان الف لیلہ نیستاں۔ جاگہ یا 23 والیوم ءِ توکا، جاگہ یا 14 والیوم ءِ توکا، جاگہ یا کستے کسان کتا و یک والیوم ءِ توکا کتا، بل تقریباً ہچ چوشیں مردم تو نگندے کہ آئی داستان الف لیلہ نہ ونتگا۔ اے درستیں گپانی جنگ ءِ مقصد ہمیش انت کہ قصہ یونیورسل آں۔ رشتہاں پیش داراں، تعلقاتاں پیش داراں، پیشا مہلوک ءَ سفر کتا، پادانی سفر کتا، ہر اسپانی سر سفر کتا، اشترانی سر سفر کتا، تئی میتگ ءِ قصہ ءَ را در برتا و منی میتگ ءَ آتکا جتا، منی میتگ ءَ اگر کسے ڈاکٹر بزدار ءِ میتگ ءَ برتا و جتا، پدا ہمے وڑا کسے قصہ شنگ بوان بوتگاں۔ نو ایشانی قدامت و ایشانی اہمیت و اگاں ترا سر زبانی ادب نیز تئی زبان ءِ توکا، ترا قصہ نیست تئی زبان ءِ توکا، تئی زبان ءَ را قدامت نہیں۔ تئی زبان نوکیں زبانے، آہر ہچی نہیں۔ انچو کہ تو بگوشے کہ من وتی پتا ابید یا من وتی پتئے ناما نزانی، پتا ابید من کسی ناما نزانی۔ گڑا مردم گوشن کہ اے کستے پتی اولادے نہیں۔ ہمے وڑا اگاں زبان یارا کوہنیں داستان نہ بوتاں، کوہنیں قصہ نہ بوتاں، کوہنیں روایات نہ بوتاں، اور لٹریچر نہ بو، آہرا ہسٹری نے، اور نہ آہرا ہسٹری است و نہ آ کستے وتی کوہنیں تاریخ ءَ پیش داشت کن۔ جی، باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے عشقی داستان بواں یا جنگی داستان و شاعری بی تو آ